او لتھا کتھے؟ بلکہ میں وقت دے امام نوں گواہ بݨا کے آکھ پیاں، میرے مولا دی نگاہ ہے اساں ساریاں تے۔ جنہاں عزاداراں دی بابا حبیب شاہ جی تڑپ کے ہائے آئی ہے نا، انہاں دی توجہ ہی ایڈی آئی، خدا گواہ ہے، مصائب والو، انہاں دی توجہ ہی ایڈی آئی۔ میں پہلا جملہ آکھیا، تڑپ کے ہائے آئی۔ بھئی جتھے مولا لتھن، او جا بڑی دور ہے، جتھے ضرباں لڳیاں، او فاصلہ بڑا ہے۔ جی، جی، ہاں جی، تقریباً۔ رووݨ والے عزادارو، ہائے کرݨ والے ماتمیو، تے مولا نوں اتنا ماریا ڳیا ہے۔ 11 محرم آئی، ہک بندہ پٹھے ہوئے مولا دی لاش تے پتھر مار رہیا ہے۔ ابراہیم، میں کیا کہ 11 محرم آئی، پٹھے ہوئے مولا دی لاش تے ہک بندہ پتھر، نالوں ہک بندہ گزرا ہے، اس ہتھ پکڑے، آہدے رک جا، کل بڑا ماریا نے، اڄے رڄے نہیں۔ اے ظالم آہدا ہے، کل وی میں مارݨ آیا، پر مارݨ آلیاں دا رش ہی ایڈا آئی۔ ہائے، ہائے، ہائے۔ میرا ہتھ نہیں پہنچیا حسین۔ بابا جی، بھیݨ آوے نا لاش تے، رشتہ ایسا ہے، بھیݨ دا لاش تے آݨا، اللہ اکبر۔ کسے دی وی بھیݨ ہووے، لوگ ہٹ جاندے، بھیݨ لاش تے آ ڳئی۔ کوئی بزرگ ہی کفن ہٹا ݙیندا ہے، او اپݨے توں تاں ہٹدا نس۔ گلشاہ جی، جدوں بھرا دا چہرہ بابی شاہ جی نظر آندا ہے بھیݨ نوں، سنی جی میں کیا نظر آندا ہے؟ بھرا دا چہرہ کفن اچ، تے بھیݨ برداشت نہیں کردی۔ اے کتنے حوصلے والی بھیݨ ہے جیڑھی تیراں وچوں لبھدی پئی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، تھوڑا جیہا چن آواز کھولی۔ تیراں وچوں لبھدی پئی ہے۔ ہݨ سارے اچے ٻولو، اے جݙاں لبھ پئی ہے، لاش پوری آئی؟ انہاں وی تے ہائے کر ہی لئی ہے نا۔ جوان جیڑھے ٻیٹھے، سر چاؤ۔ بابا جی، لاش پوری کوئی نہیں۔ ہاں، کئی حصیاں چ لاش تقسیم۔ ہݨ بھیݨ لاش دے نال سیدزادہ ٻہہ ڳئی تے رو کے پئی آہدی ہے، او بے کفن بھرا۔ ہائے، ہائے، بھلا او جیڑھے اچی ہائے کر رہے، میں ویݨ کرݨ لڳا۔ بے کفن بھرا، بسم اللہ بابا جی دعا کر دی بھائی، بے کفن بھرا۔ بھیݨ ملݨ آئی ہئی، شبیر نہیں ٻولیا۔ وت آواز آئی، حسین، میں زیادہ دیر واسطے نہیں آئی۔ حسین، میں تیرے قاتلاں توں پچھ کے آئی ہاں۔ کپے ڳل اچ ویݨ ہے، بھیݨ میں کلہوکا ماراں۔ میری لاش تے نانا آیا ہے، میری لاش تے بابا آیا ہے، میری لاش تے اماں آئی ہے، میری لاش تے حسن بھرا آیا ہے۔ تیرا تاں فاصلہ ہی کوئی نہ، 70 قدم دا فاصلہ، لاش تے اڄ آئی ہے۔ جیڑھے ہائے کر سڳدے ہو، بھیݨ رو کے آہدی ہے، میری مجبوری سݨ، اڄے خون ادھارا تیری گردن دا، میرا ویرݨ بند ناہی تھیا، ہک دستہ گھن۔ مرحبا، مرحبا، ہر پاسوں بھیݨ دی آواز آ ڳئی، نوکراں، نوکراں، ہک دستہ گھن گستاخاں دا، آ شمر خیام وچ ڳیا۔ جیڑھے ہائے کر سڳدے ہو، بھیݨ نال ٻہہ کے آہدی، اکبر دا بابا، جے توں او حسین ہے، بھیݨ پچھݨ آئی ہئی، تیݙا سر کتھے؟ شبیر آہدے، میرے سر دا پچھدی، تساں ݙساؤ، تہاݙی چادر گر ڳئی ہے۔ فرمائے، شام غریباں شمر میری چادر لٹی ہے۔